جئي جهوليلال منهنجي چينل سنڌ سماج تي توهان سڀن جو سواگت آهي. پنهنجي مٺڙي ٻولي سنڌيء ۾ مان توهان سان گڏ شيئر ڪندي آهيان ڪجهه سنڌي ڪٿائون، سنڌي ڀڄن، ڪجهه سنڌي ريسيپيون ۽ داديء جا گهريلو نسخا. اڄ مان توهان سان گڏ ويرل ڀڳوان جي آرتي ۽ انهن جي ڀوڳ جو ڀڄن جيڪو ڪي مان ڳائيندي آهيان اهو شيئر ڪندس. هن کان پهرين توهان سان گڏ مان ويرل ڀڳوان جي ڪٿا شيئر ڪري چڪي آهيان ۽ انهن جو ڪٿا شروع ڪرڻ کان اڳ جيڪو ڀڄن ڳائبو آهي اهو به مان توهان سان گڏ شيئر ڪيو ته اهو منهنجي چينل تي ضرور توهان ڏسندؤ ته هلو ته پاڻ آرتي ٿا ڪيون. اوم جئي ويرل ديوا سوامي جئي ويرل ديوا شردا ڀڳتي ڏي تون شردا ڀڳتي ڏي تون سنتن جي سيوا اوم جئي ويرل ديوا. پريم سان جيڪو توکي عرض ڪري آجي سوامي عرض ڪري آجي تنهن جي ڀاو ڀڳتيء سان تنهن جي ڀاو ڀڳتيء سان هڪدم ٿئي راضي اوم جئي ويرل ديوا. وسپت جي ڏينهن ويرل جو توکي ڌيائي، سوامي جو توکي ڌيائي، ڌن دولت ۽ لڪشمي سهجي سو پائي، اوم جئي ويرل ديوا. سچو صدق ۽ نيشچو تو ۾ جو ڌاري، سوامي تو ۾ جو ڌاري، تنهن جي سوڀ سدا تي هرگز نه هاري، اوم جئي ويرل ديوا. دنيا جي دکن کان اهو ٿئي آجو، سوامي اهو ٿئي آجو، روڳ مٽي روڳيء جو، تن من ٿئي تازو، اوم جئي ويرل ديوا. تنهنجي در تي جيڪي سڄڻ اچن سوالي، سوامي سڄڻ اچن سوالي. دان وٺن سڀ دل سان، ڪونه وڃن خالي، اوم جئي ويرل ديوا. جهڙي جنهن جي من جي، تهڙي تنهن جي آس پوڄا، سوامي تهڙي تنهن جي آس پوڄا. وسپت ڀلي ڀلي ڪر، وسپت ڀلي ڀلي ڪر، بگڙيل ڪارج بڻائي، اوم جئي ويرل ديوا. تنهنجي چرنن جي رج مستڪ تي لائي، سوامي مستڪ تي لائي. بندو هميشه تنهنجا، داسي هميشه تنهنجا، گڻ ٿي پي ڳائي، اوم جئي ويرل ديوا. جئي ويرل ديوا سوامي جئي ويرل ديوا، شردا ڀڳتي ڏي تون سنتن جي سيوا، اوم جئي ويرل ديوا. بوليي ويرل ڀڳوان ڪي جئي. هاڻي جيڪو ڀوڳ جو ڀڄن مان ڳائيندي آهيان اهو مان توهان کي ٻڌائيندس. گهري آيو منهنجو ويرل ڀڳوان، پڇا ٿي ويرل کان ڪهڙا کائيندي طعام، ڪڙهي کائيندي ڪي نه چانور کائيندي، ڪي نه ڀڳڙن سان پنهنجي دل لائيندي. گهري آيو منهنجو ويرل ڀڳوان، پڇا ٿي ويرل کان ڪهڙا کائيندي طعام، سوٽ پائيندي ڪي نه بوٽ پائيندي، ڪن واچ سان پنهنجي دل لائيندي. گهري آيو منهنجو ويرل ڀڳوان، پڇا ٿي ويرل کان ڪهڙا کائيندي تان. صوف کائيندي ڪن چيڪو کائيندي، ڪن ڪيلي سان پنهنجي دل لائيندي. گهري آيو منهنجو ويرل ڀڳوان، پڇا ٿي ويرل کان ڪهڙا ڪيان طعام. ماڻهو چون هي ڪير آهي، مان ته چوان ٿي ڀڳوان آهي. ڪارج سڀن جا راس ڪندو، آشون سڀن جون پوريون ڪندو. گهر آيو منهنجو ويرل ڀڳوان، پڇان ٿي ويرل کان ڪهڙا ڪيان ڌام. آرتي ۽ ڀوڳ کان پوءِ جيڪي هٿ ۾ ست ڪڻا کڻبا آهن يعني ڀڳڙا ۽ ڊاک کڻبي آهي، ان کي جل جي لوٽي ۾ وجهي ڪري ٽڪڻگي ورگڻا چئبو آهي ۽ ان کان پوءِ سڄي ڪٿا جيڪي سماپت ٿيندي آهي. ان کان پوءِ پلو پائبو آهي. پلو جو وڊيو مان توهان سان گڏ پهرين شيئر ڪري چڪي آهيان. ان کان پوءِ جيڪو جل جو لوٽو آهي، اهو ڪيلي جي پيڙ ۾ وجهي ڪري ان جي به پوڄا ڪربي آهي. اگر توهان وٽ ڪيلي جو پيڙ نه هجي، پوڌو نه هجي، ته توهان اهو جل تلسيءَ کي به ارپت ڪري ٿا سگهو. ته هتي اسان جي ويرل ڀڳوان جي آرتي ۽ ڀوڳ جو ڀڄن سماپت ٿيو. وري ملنداسين نئين وڊيو سان گڏ، تيستائين سڀن کي جئي جهوليلال ۽ جئي شري ڪرشنا.